میں اس وقت موجود ہوں ضلع ڈیرہ اسماعیل خان کے علاقے تحصیل پہاڑپور، گاؤں وانڈی بوچڑا میں۔ یہ آپ دیکھ سکتے ہیں کہ یہاں پر آج کماد کی صفائی کے لیے لیبر لگی ہوئی ہے۔ یہ گنا جو ہے نا، المعز لمیٹڈ انڈسٹری کو جا رہا ہے۔ یہاں پر جو لیبر کے انچارج ہیں، جو مزدور ہیں، ان سے میں آپ کو ملواتا ہوں کہ وہ کیا کہتے ہیں مہنگائی کے بارے میں، عمران خان کے بارے میں، اور ہمارے جو سیاسی رہنما ہیں ان کے لیے یہ کیا پیغام دیتے ہیں۔ تو میں اب ملوں گا، ملک صاحب، تساں اے ݙسو، تساں جو اتھاں اڄ کھڑوتے وے لیبر اچ، تے تہاکوں ݙیہاڑ دی کتنی ڈیلی ملدی ہے؟ تہاݙا کیا سسٹم ہے؟ تہاݙا کیویں نظام ہوندا ہے؟ ساݙا یار 150 روپیہ ݙیہاڑ پوندی ہے۔ ہک بندے کوں؟ ہک بندے کوں، ٹھیک۔ تے پاکستان اچ تاں 500 روپے ݙیہاڑ پوندی ہے بندے کوں، اوندی ݙیہاڑی۔ گنے the rate زیادہ تے ساݙا تھوڑا ہے۔ تہاݙا کیویں تھوڑا ہے؟ ساݙا 12 روپے ہے سلائی۔ اچھا، 12 روپے نال وت تہاݙا گزارا تھی ویندے؟ او بچی بݨدی پئی ہے مال دی۔ مال دی صرف بچی دے واسطے؟ بچی دی پئی، ہاں۔ تے جیڑھی مزدوری ہے او؟ او 150 روپیہ پوندی پئی ہے۔ اچھا، او 150 پوندی ہے۔ تساں بھئی آ ونڄو، لیبر والے اپݨا اتھاں میݙے کول آ ونڄو۔ آؤ، آؤ۔ تہاکوں عمران خان نال ملوینے ہیں، تہاݙا اونکوں پیغام پہنچاینے ہیں کہ بھئی اے اڄ کل ٻہوں زیادہ مہنگائی ہے۔ اے آکھدن کہ بھئی اساکوں 150 روپے، دیکھیں جی، یہ آپ دیکھ سکتے ہیں، یہ ایک مزدور ہے جو گنوں کو باندھ رہا ہے۔ ببو۔ جی۔ کیا حال ہے؟ خیریت ہے سر۔ توں اے ݙس، توں اتھاں اڄ لیبر اچ کم کریندا پیا ہیں؟ جی ہاں، کم کریندے۔ کیویں؟ سر، تے ساکوں جیڑھا ہے نا، بڑی مزدوری کریندے ڈٹ کے۔ ہاں۔ اس دے وی ساکوں جیڑھا ہے نا، ہاں، کوئی مزدوری نہیں پہنچدی، ریٹ ݙیکھو کتھاں اتوں تے ڳئے کھڑے۔ کس دے ریٹ؟ اس مل the rate ݙیکھو، 240 تے گھندے پئن، تے ساکوں اتھاں 150 روپیہ ݙیہاڑ پوندی پئی۔ 300 تے نہیں، 280 روپے کہ 270 روپے ہے مل the rate. ہاں، 280۔ 280 روپے۔ تہاکوں وت اے مزدوری وارا کریندی ہے؟ نہ، مزدوری وارا نہیں کریندی، لیکن غربت دی وجہ سب کریندے پئے ہیں۔ ٻہوں غربت ہے؟ جی ہاں، چینی کوں ݙیکھو کتھاں نے وڑیا، آلو ٹماٹر کوں ݙیکھو، ساکوں ݙیہاڑ 150 پوندی ہے۔ ہاں۔ اساں کتھاں ویسوں صاحب ہݨ؟ ہاں، ٹھیک۔ مہربانی تھئی ونڄے، اے مہانگ ختم تھیا ونڄے۔ اچھا۔ اساں تاں ہݨ عورتاں کول تنگ تھی ڳئے، بی بی ٻچاں کولوں۔ کیوں؟ عورتاں کول تنگ ہے یا ٻچاں کول تنگ ہے؟ ساݙے کول نہیں پلدے۔ ہاں۔ برائے مہربانی تھئی ونڄے، حکومت ساݙے کول ٻال ٻچے سنبھال نہیں رہی۔ اچھا۔ اساں مزدوری کر کر تھکے کھڑے ہیں، نہ آلو تھیندن، نہ ٹماٹر تھیندن، نہ وصل تھیندن، کوئی شے نہیں تھیندی۔ ٻچے انج بیمار تھی ونڄن، اساں کنتے ونڄوں، پھاسی چڑھوں کہ آپ کوں آپ مار سٹوں، اساں تے ݙوہائیں ٻہوں اوکھے ہیں۔ تساں ہݨ مہربانی تھئی ونڄے۔ ہاں۔ تے ساݙے اتے ترس تھیا ونڄے تے مہنگائی ختم تھئی ونڄے۔ اے مہنگائی، عمران خان ساݙے ٻال ذال سنبھال نیوے، ساݙا جواب ہے چٹا۔ اچھا۔ ہاں۔ جی۔ ٻال ہی سنبھال لیوے تے ذال ہی سنبھال لیوے ساݙے کولوں۔ کیوں ایݙے تنگی وے زندگی کوں؟ جی ہاں، اتنی مہنگائی جو تھی ڳئی ہے، اساں کیڑھے کیڑھے پاسے تھیوں صاحب؟ اچھا، اوئے۔ جی ہاں۔ تے تساں ہݨ ولا عمران خان کوں کیا ݙیوے بھئی، اس مہنگائی گھٹ کرے؟ مہنگائی گھٹ کرے۔ مہنگائی گھٹ تھئی ونڄے، انہاں دکاناں دے اتے ایہو تھیا ونڄے، کوئی انکوائری تھئی ونڄے، اے جو اتنا ساݙے تے دکاناں تے انکوائری تھئی ونڄے صاحب، اپݨی مرضی تے کوندے اپݨی مرضی دے اتے جیڑھا ریٹ لا ݙیون، لا ݙیون۔ اچھا۔ جی ہاں۔ نہ کوئی پچھ پریت ہے، نہ کوئی حکومت ہے، اساں تاں غربت توں مردے ہیں۔ اے ݙیہاڑ تہاکوں کتنے، 150 روپے پئے ویندی؟ جی ہاں، 150 روپے پوندی ہے، ہر شے دا کلو 7 وڄے آنے ہیں تے 6:15 وڄے توں شام دے نکلدے ہیں۔ اے ساری لیبر، اے سارا گنا تساں کٹا ہے؟ جی، جی، سارا گنا اساں کٹا ہے۔ اچھا، انوں آ ونڄو بھئی لیبر والے سارے، تساں انوں آ ونڄو، تساں ݙسو۔ ہاں۔ پپو، تیرے کتنے ٻال ہن؟ میرے ݙو ٻال ہن۔ تیرے کتنے ٻال ہن؟ میرے اٹھ ٻال ہن صاحب۔ اٹھ؟ جی ہاں، جی ہاں۔ اتنے جلدی اٹھ ٻالاں تے پہنچ ڳئے توں؟ جی ہاں، بس کیا کروں، مزہ ݙیندی ڳئی ہے، ہݨ بڑے اوکھے ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ جی ہاں۔ انوں آ ونڄو۔ اچھا، تساں کیا آکھدے وے؟ اے، کیا جو حال ہے؟ تساں کیا آکھدے وے؟ مہنگائی ہے؟ مہنگائی ٻہوں ہے ڈاکٹر صاحب۔ جی ہاں۔ تھولا تھیا ونڄے۔ تھولی تھئی ونڄے۔ کیویں تھولی تھئی ونڄے؟ کیا کوں آکھدے وے؟ عمران خان کوں آکھدے وے، علی امین کوں آکھدے وے؟ علی امین کوں آکھدے ہیں، عمران خان کوں آکھدے ہیں۔ اچھا۔ ٻہوں سارا اوکھے ہیں۔ تساں کیا آہدے وے؟ اساں تاں آہدے ہیں، پہلے پھاسی لڳی ونڄے۔ ہاں، کیوں؟ میٹ گھن ہے ساکوں صاحب۔ ہاں۔ تے اتھاں فجر کن شام تائیں کوندا ہے۔ کیوں؟ تے ٻہوں اوکھا ہے۔ اے پیسے نہیں ݙیندا؟ کھاندی ہے۔ نہیں، پیسے نہیں ݙیندا تہاکوں؟ پیسے 1000 روپے ݙتے۔ 1000؟ قسم ہے ظالم کتے دی ہے نا۔ اے ہوئے ہوئے ہوئے۔ ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، عمران ظالم۔ ہوئے ہوئے ہوئے۔ ٻہوں اوکھے ہیں، ٻہوں اوکھے ہیں۔ میں تاں مہنگائی کول اوکھے وے یا نہیں؟ مہنگائی کول اوکھے وے یا کم کول؟ مہنگائی کول ہی اوکھے ہیں، تے ٻالاں کول ہی اوکھے ہیں۔ برائے مہربانی تھی ونڄے، عمران خان ساݙے ٻچے سنبھال ݙیوے تے ذال ہی۔ ہوئے ہوئے۔ بس، بس، مہنگائی نہ۔